اے درگت ءَ مارا جوائن کتا وش نیوز ءِ نمائندہ ہما اللہ داد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی ہما۔ او جی بالکل، کراچی ءِ قیدیانی آمید گساں منشیات کارمرز کنگ ءِ ویڈیو دیما آتکگ۔ اے ویڈیو سٹی کورٹ کراچی ءِ گی کہ اودا قیدی منشیات کارمرز کنگ ءَ آں۔ ویڈیو ءِ تہا باتھ روم ءِ دروازگ ءَ پولیس اہلکار ہم گندگ بوہگ ءَ انت۔ جتائیں جرائم ءِ تہا ہواریں قیدی جیل پولیس ءَ کورٹ ءَ پیش کنگ ءِ واستہ آرتگ آں، بلے افسوس انت کہ پولیس اہلکار ءِ موجودگی ءِ باوجود قیدی منشیات کارمرز کنگ ءَ آں۔ اشانی جست کنوک کس نیست۔ اگاں ویڈیو شریں وڑ ءَ بچاریں، گڑا زانگ بیت انت کہ کم عمریں قیدیاں کہ منشیات کارمرز کنگ ءَ آں۔ بلے ویڈیو جوڑ بوہگ ءِ توکا ما دگہ یک چیزے بھی شری ءِ سرا بچاریں ویڈیو ءِ تہا کہ منشیات کارمرز کنوک ءَ دیست کہ ویڈیو جوڑ بوہگ ءَ، گڑا آ باتھ روم ءَ شتاں۔ و ویڈیو ءِ تہا ما یک دگہ چیزے مارا ہم گندگ بئیگ ءَ کہ ویڈیو ءِ تہا باتھ روم ءِ دروازگ ءَ کورٹ پولیس اہلکار ہم اوشتاتہ۔ انچو لگی کہ پولیس اہلکار اشانی نگرانی ءِ واستہ اوشتاتہ کہ اے با آسانی منشیات اودا بکش انت جو منشیات کارمرز کنگ ءَ۔ باز افسوسناک ویڈیو ءِ جو دیما اتکا کہ پولیس اہلکارانی موجودگی ءِ تہا جو استی سٹی کورٹ ءِ جو استی باتھ روم ءَ اے قیدی منشیات کارمرز کنگ ءَ آں۔ جی۔ باز باز منتوار آں ہما اللہ داد، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءَ بیتا۔